اچي ويو پهلوان راهب شيدي مقابلو انتهائي سخت ٻئي ڀلا پهلوان ٻئي پهلوان هڪ ٻئي بابا نه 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 اهي مل گڏ اهي مل گڏ بابا اهي مل گڏ اهي مل گڏ اي شيدي بادشاهه ام بادشاهه هيڏانهن ڏس هيڏانهن ڏس. سلامت رکي هيڏانهن هٿ پئجي آ ابا شيدي هٿ وجهڻ ڏي او شيدي ان کان پوء تون ڀلي ڌڪ ڏي پر هي شيدي مون کي هي هي هڪڙو ئي بيماني ڪري. ڪيترا قبرن ۾ جانٺا پيا هڻن اڃا به اوهان کي خبر ڪونهي پئي. امتياز لکياڻي جي چيو ته اهڙا ٻيا به آهن پر برسات ڦسائي ڇڏيا آهن. هن هٿ پئجي آ مقابلو انتهائي سخت هڪڙو وارو ٻيو وارو ٽيون وارو چوٿون وارو واه واه ڊاڪٽر سڪندر سوري واه کڻ پنهنجي ڀاء کي رنگين ۾ ويڙهه هل يقين ڪر ٺڪاء اتي ٿيو ڪرسو. ها ان کان پوء تياري ڪريو. آئون وري به هڪ دفعو پير مجيد شاهه بادشاهه جو بيحد ٿورائتو آهيان جنهن اسان جي لفظن جو قدر ڪندي اسان کي 500 رپيا انعام سان نوازيو. وڏيون مهربانيون. هيڏانهن هٿ پئجي آ مقابلو انتهائي سخت. اڄ ٽريڪٽر شيدي نٿو ڪون ٿو نظر اچي مونکي لڳي ٿو برسات ۾ ڪٿي ٽريڪٽر سلپ ٿي ويو اٿس. واه واه اڇا واه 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 الله اڪبر پير سلپ ٿي ويو اهي مل گڏ قرار ڏني ويندي ڏسجي ٽنگ ۾ ڌڪ ته ڪونه لڳو سجاد کي. ابڙو ۽ پهلوان امتياز لکياڻي ٻئي ٽاپ جا پهلوان باقاعده ڀرپور وارا ڪيا وڃن پيا پر بچي پيو پهلوان امتياز لکياڻي واه واه کڻڻي پنهنجي ڀاء کي رلي ۾ ويڙهي هل واه سائين واه.